هٿ به نٿو ملائي، پيرين پئي، پيرين پئي مل، پيرين پئي مل. پيرين بابا ڪو تون مرشد آهين، آهين ڪير؟ فضيلت بيگم، او فضيلت بيگم، الائي ڪاڏي هلي وئي. پاڙي جو گهر آ، مان چيو حال احوال پڇي اچان، ڪو ڪم ڪار هجيس متان. ڪاڏي وئين فضيلت بيگم؟ ها ڀاء اچان ٿي، اچان ٿي، اچان. اڇا هيڏي آهين ڇا؟ ها ها. هي ڪهڙو قربانيء جو گوشت ڍڪيو پيو آهي ڇا؟ اڙي لک لعنت هجئي، سج اچي چڙهيو آهي، تون اڃا ستو پيو آهين، هيڏو سارو ٿي ڪري. اٿي. ڪير آ؟ ڪير آ؟ نڀاڳا ڪنهن جا جي حالت ڏسيس، سڄي رات جاڳيا هوندا، رڳو بس ٽڪ ٽاڪ لائيو تي ويٺا هو، ڊبل ٽيپ ڪر، ڊبل ٽيپ ڪر، مٿو ئي کائي آيو پاڙي وارن جو. مان چيو وڃان تنهنجي ماء کي دانهن ڏئي اچان وڃي ڪري. ڪاٿي آ؟ هيڏي آ، هيڏي، هيڏي آ. ڪير آهين ڪير بابا تون؟ آهين ڪير؟ ملين ٿو مون سان پرين پئي ملين ٿو؟ جي جي سهراب خوش آ. هي پٽ کي تون تميز سيکاري آ. ڇو ابا ڇا ڪيو اٿئي ٻڌاء مان کي ته گهر آيو آ، در در سان گڏ آ، ڀت ڀت سان گڏ آ. ها. ڀت ڀت سان ملي پئي آ صفا. ملي پئي آ ڀت ڀت سان. مان آيو آهيان هتي اچي ويٺو آهيان، ستو پيو آهي هن مهل تائين، اڍائي ڏهه ٿيا آهن منجهند جا. نڀاڳو آ ابا نڀاڳو آ، سڄي رات ڪتي وانگر ڀون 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 ننڊ ئي منهنجي ڦٽائي ڇڏي. هٿ به نٿو ملائي، پيرين پئي پيرين پئي مل، پيرين پئي مل. پيرين بابا ڪو تون مرشد آهين، آهين ڪير پهريان اهو ته ٻڌاء. آهين ڪير؟ پاڙي وارن کي نٿو سڃاڻي ڏس. ماء کان پڇ ڪير آ مان؟ هي سهراب آ نه ڀرپور شاهه ڇا ته ڪير آ تون؟ وڏن کي جهڪي ملبو آ نه، عزت کپي آ نه وڏن جي. هيڏو پٽ ائين تڪڙ ۾ ڄڻيو اٿئي، وڏو ڪري ڇڏيو اٿئي، ڪم ڪار جو ناهي هن کي، ڪو ڪم ڪار ڪرين ٿو؟ صبح جو روز رڳو اٿو ئي نٿا صبح جو ساجهري، اڙي صبح جو ساجهري اٿڻ سان ڀاڳ لڳندو آ، وڃ ڪو ڪم ڪار تي وڃو، اٿندؤ منجهند جو، پوء جاچيندؤ ته امان پئسا ڪاٿي لڪايا آهن، ٿانو جاچيندؤ، بورچي خاني ۾ وڃي هيڏي هوڏي، وري 200 رپيا چورائي ڪري ماء جا وڃي هوٽل تي ويهي رهندؤ، فلمون ڏسندؤ سائوٿ انڊين، پشپا جا پٽ. تون به ابو آهيان منهنجو، تون ايترو پيو ٿو مون کي ٻڌائين، خير ته آهي، صبح صبح سان ايترو. الهه ابا ڇا قهر ڪيو اٿئي، ڪڪڙ کڻي وڃي کپائي آيو، منهنجي 1000 رپئي جي ڪڪڙ وڃي 300 ۾ کپائي آيو آ. ها؟ ها. پادر ته کڻي مون کي 1000 رپئي جي ڪڪڙ 300 ۾ کپائي آيو آ. چوڻ وارو ئي ڪونهيس ڪو، پڇڻ وارو ئي ڪونهيس. چنڊو نڀاڳو ٽاپ جو، ڪهڙو پٽ ڄڻيو اٿئي اهو؟ بس منهنجو اندر ساڙي ڇڏيو اٿئي، مان چئي چئي به ڄڻ ڇا ڪيان، بجا ڏيانس ڇا ڪيانس. ڪيسيتائين پاڙي وارا ڪم ايندا تنهنجي؟ پٽ کي اٿار نه ڪنهن ڪم ڪار سان لڳائيس. هيڏو سارو ٿيو آ، جوان ته ڏس، هي باڊي ته ڏسيس، هي باڊي هي ڪمائڻ کان ٻرو. ٻرو ٻرو کائڻ جهڙو خچر جو چار چار رڳڙ کائي ٿو وڃي. شرم حيا ئي ڪونهي نوجوانن کي. پرائي ماڻهن جي سامهون تون بيستي ٿي ڪرين. پرايو ڇا چون آڙي، ننڍي لاء کان ڳوٺ ۾ گڏ کيڏيائون، بينچ بينچ سان گڏ هوندي اسان جي. گڏ پڙهياسين پنجين تائين گڏ پڙهياسين، هيئن گڏ هوندا هئاسين. ڏک سک ۾ اهو ته پڇي نه. مون کي پادر ته کڻي ڏي ڏئون ڪو. ڇو با پادر هڻندي ڇا ٿيو اٿئي؟ شرم حيا ئي ڪونهيس. ابو آهي منهنجو ايترو تون ڳالهائين پئي ٿو. ابو آهي سائين تنهنجو. پيء جو نالو ٻڌاء وڃ. ان جو سر وڃايو نه. پيء جو نالو ته ٻڌاء پهريان تنهنجو. وڏي سان ائين نه ڳالهائبو آ، بي حيا وڏي سان ڪيئن ٿو ڳالهائي اکيون اکين ۾ ملائي. وڏو آ نه چڱائي ٿو چوين نه. بدتميز نافرمان اولاد اڄڪلهه جي. بي حيا آ وڏو. اڙي هڪ ڳالهه ته ٻڌ، اهو سڄي رات ڇا جون اهي رڙيون هونديون آهن تنهنجي گهر مان هيڏانهن اينديون آهن. ڊبل ٽيپ ڊبل ٽيپ، گل هڻ گل هڻ، شينهن هڻ شينهن، ڪير شينهن هڻي توکي؟ شينهن آهي هتي؟ ڪوئي به شينهن ڪونهي ڪو، سڀ بگهڙ ٿا گهمن. ڪتو هڻ ڪتو هڻ، ڇا آهي اهو؟ ڪتو بچ الائي ڇا ڪتو آهي بچ. لعنتيء کي ابا، مان ته ڪنن ۾ ڪپهه وجهي ٿي سمهان. گل هڻ گل هڻ، وري مڇي ڏي وري مڇي ڏي، ڇا آهي اهو؟ ٽڪ ٽاڪ کي توهان سمجهيو آهي اڄ تائين؟ ٽڪ ٽاڪ کي سمجهيو اٿو؟ ڌوڙ پئي ٿئي منهن ۾ ٽڪ ٽاڪ کي سمجهو نڀاڳو سمجهون ان سڄي کي. ڪم لڪندو آ، مڇي مڇي ته چوندومانس صبح سان پڇنديمانس ابا رات مڇي ڪنهن دوست کي پيو چئين کڻي آيو؟ ڪڏهن گل هڻ، ڪڏهن گاڏي هڻ، ڪڏهن ڪار هڻ، آئي ڪار آئي ڪار آئي، آئي ماڇي آئي، آئي آئي شينهن آيو شينهن. اڙي ڇا آهي اهو؟ پوء اهو ڪمايان ٿو نه باقي ڇا ٿو ڪيان؟ اهو ڪمائي ٿو. نه پوء باقي ڇا جي لاء رڙيون ٿو ڪيان؟ ان کان مڇي مارڪيٽ ۾ بيهي ڪري وڃي ڪري رڙيون ڪر اهو ڀلو آهي. اتان ڪمائيندو ته سهي نه ڪمائيندو نه ڏهاڙي ته ملندس نه. اتي وڃي رڙيون ڪر، اسٽاڪ ايڪسچينج ۾ وڃي رڙيون ڪر. هي مڇي خبر اٿئي گهڻي جي آهي هتان جي؟ ڪهڙي ڪهڙي مڇي گهڻي جي؟ هي جيڪو هڻندا آهن اسان کي ٽڪ ٽاڪ تي. ڪاٿون واري هڻندا اٿو؟ يار هي ڪير آ مان هن کي ته ڪڍ. صحيح پڇ. منهنجي هٿان مري پوندو هر ڀرو ڳچي ۾. ڇو مري پوندو ٻڌاء هن کي نه ته مڇي ڪاٿون واري آ. ڪهڙي مڇي آ مڇي هڻ مڇي هڻ وري گاڏي هڻ گاڏي هڻ شينهن هڻ شينهن ڇا آهي اهو؟ هي گفٽنگ ٿيندي آ گفٽنگ معنيٰ پئسا ملندا آهن اهي با پئسا. هن منهن تي توکي گفٽنگ ٿيندي آ. ڇو هن منهن تي پئسا ملندا آهن هن کي. ڪاڏانهون پئسا آڱوٺو ڪا به شيء ڪانهيس گهر ۾. خيرات ڪوئي نه ڏي هن کي هن منهن تي. نه نه ڪاڏانهون هن کي رپيو به نه ملندو. دماغ خراب اٿس اڄڪلهه نوجوانن هيڏي تاڳاري اڳيان ڪري صبح جو کائيندي آهيان منجهند جو کائيندي آهيان امان اهو پوء ڪير وٺي ٿو اچي. ڪير وٺي ٿو اچي ڪمائڻ کان ٻرو سڄو ڏينهن ستا پيا هوندا سڄو ڏينهن رلي منهن تي وجهي ڪري. ابا هڪڙي ڳالهه ته مون کي ٻڌاء تون. دماغ خراب. ننڊ مان اٿاري مون کي بيستو ٿو ڪرين صبح صبح سان، ڪير ٿو ڪري ايترو بيستو ڪنهن کي؟ اڙي دنيا ڏس الائي ڪٿي پهتي آ وڃي، ماڻهو ترقي ڪري ويا آهن، سائنسدان ٿي ويا، ٻين قومن وارا ماڻهو، اسان جا نوجوان ستا پيا هوندي سڄو ڏينهن، لک لعنت تي سمهڻ ۾. منهن ۾ ڏيس، منهن ۾ چوانء ٿي، منهن ۾ ڏيس. ستو پيو هوندو، هڏ حرام ٿي ويو آ رڳو. پيسا ٿو ڪمائي اچي ٽڪ ٽاڪ لائيو ۾ پيسا ٿو ڪمائي. ائين هجي نه پٽ ته سڄا ماڻهو جيڪي به نوجوان آهن نه اهي يونيورسٽيون ڪاليج بند ڪري اهي انجنيئرنگ يونيورسٽيون ميڊيڪل يونيورسٽيون ٽڪ ٽاڪ لائيو تي ويٺا هجن سڀ. تون ڇا ڪندو هئين ڀاء صبح صبح سان ليڪچر ڏيڻ آيو هئين مون کي. صبح صبح ته نه اچان باقي رات جو اچان. ڇو ٿو اچين آيو. يا غيرت آ تنهنجي پاڙي وارن کي چئي ٿو رات جو اچو. حالت ڏس. جان جماڻ ماء ويٺي آ چئي رات جو اچو. ڪنهن چيو اٿس مان ڇا ٿيو اٿئي مان چيو اچي ڇو ٿو اسان وٽ. چوي جو ٿو صبح صبح سان آيان ڀلا رات جو اچان اڌ رات جو اچان. سڄي رات رڙيون ڪري ڪري دماغ خراب ڪري ڇڏيو اٿئي پاڙي وارن جو. ڊبل ٽيپ ڪيو ڊبل ٽيپ ڪير ڏي ڊبل ٽيپ ڪري. مان چيو ٽيپ سوليوشن جو ڪاروبار ٿو ڪري الائي ڇا. ڊبل ٽيپ ڏي ڊبل ٽيپ ڪر گل هڻ گل هڻ آ اچ اسڪور پورو ٿي ويو آ ٽارگيٽ آ ڇا آهي. چريو ته نه ٿي ويو آهي جا ڪو حسابي خيال ٿي ويو اٿس رات جو رڙيون ٿو ڪري. بس تون به هاڻي ڇا ٻڌايان فضيلت بيگم توکي به ته اسان جو دماغ خراب ڪري ڇڏيو اٿئي سڄو. ڪهڙي ڏي ترقي ڪئي آهي توهان ٽڪ ٽاڪ لائيو ۾ وڏيون گاڏيون ورتيون اٿو بنگلا ٺاهيا اٿو. ترقي ڪيون يا نه ڪيون ڀلا تون اسان صبح صبح کان اچي ڇو ٿو ذليل ڪرين بابا ڪير آن. رات جو جو اٿان اڍائي وڳي اٿان 3 وڳي اٿان هن کي جو ڏسان ٽڪ ٽاڪ لائيو تي ويٺو آهي. پنشمينٽ آ پنشمينٽ آ مان چيو الائي ڇا آهي وري بند ڪري سمهي پوان وري رات جو ڪو اڌ رات جو مان اٿندو آ اسر جو چئي ساڍي چئي پنجين وڳي ڪو تهجد پڙهڻو هوندو آ ڪو فجر جي نماز وري ڏسان ساڍي پنجين ڇهين وڳي ويٺو آ لک لعنت تي ڪو نماز پڙهه وڃي ڪري ڏي آذان ٿا ملن تان ڊبل ٽيپ تي ويٺا آهيو رڳو خدا جي ڪا مار پئي هنن کي الله پڄندو تان نوجوانن سان. الله توکي نه پڄي صبح صبح سان اچي ايترو مون کي ذليل پئي ٿو ڪرين. اڙي ڪرين ڇا ٿو تون سڄي رات ويٺو اهو. اڙي پئسا ٿو ڪمايان ماما پئسا ٿو ڪمايان. گهڻا پئسا ڪمائيندو آهين هڪ رات ۾ تون ٻڌاء. 20 25 هزار الحمدلله. 20 25 هزار هڪ رات ۾. باقي ائين گهڻو ڪمائيندو آهين تون مهيني ۾. جليو مان نڀاڳا سڀني کي ٻڌاء ناظرون ٿي نظر هڻندي. 20 25 هزار وڍي ڇڏيندي هي ڪاٽي ڇڏيندي. ڪڏهن ڪڏهن ته لک روپيو به ٿيندو اٿئي. لک روپيو هڪ رات ۾؟ هڪڙي رات ۾. باقي ائين مان ڪتي وانگر سڄي رات ڇو ٿو رڙيون ڪيان. اڇا. ها. پوء يار مون کي به ٺاهي ڏي ٽڪ ٽاڪ اهو ڪيئن ٿيندو آهي لائيو ڪيئن ايندو آهي لائيو ماڻهن. هينئر يڪو مون کي ذليل پيو ڪرين هاڻي چئين ٿو مون کي ٺاهي ڏي لائيو ڪيئن ايندو آهي. ائين نه ڪر مون کي لائيو ٺاهي ڏي نه اهو ڪيئن ٿيندو آهي اهو. پهريان واعدو ڪر مون کي بيستو نه ڪندي. نه نه بيستو نه ڪندومانء مان به ڪمايان پوء ڏسان پوء عزت ڪندم نه تنهنجي. بس پوء تون تنهنجون رڙيون پريان اچن منهنجون هتان اچن. پوء اهو ڇا ڪيئن ٿيندو آهي ٽڪ ٽاڪ لائيو. توکي مان هي ٽڪ ٽاڪ هتي هاڻي هي ڏس. ها. هي توکي هي ٽڪ ٽاڪ لائيو ٿي ويو. ٺيڪ آ. هي لائيو ڪيئن اچبو. هي ته گانا ٿا هلن. وڊيو آهن نه هي ته. بابا هي ڏسو هن هڪڙو منٽ بريڪ تي اٿئي پير. ٿورو بريڪ کان پير. مان ته صرف اهي وڊيو ڏسندو آهيان. تون به ٽڪ ٽاڪ تي ايندين. حيا ڪونهي ڪو قائد آباد جا ڪتا. جنهن ڪري. ها. توکي خبر ئي ناهي نه مان هي ڏس لائيو آپشن اچيس ٿو. ها هيٺ لکيل آهي لائيو. ان کي ڪلڪ ڪري سامهون جيئن ويهندو نه هاڻي هاڻي هتي ڏس هاڻي ويهوس هاڻي ڊبل ٽيپ ڪندو ماڻهو ايندو ماڻهن کي چئو مونکي گفٽنگ ڏيو. هن کي مان ڪلڪ ڪيو هيئن. ها. هي ڇا آهي 5 4 3 2. هي ماڻهو اچن ٿا ڏسو چيڪ ڪيو. هي لائيو اچي ويم. اچي ويو لائيو. ها يار هاڻي اڙي. لڳو هي ڇا؟ هي 500 وارو مني گن لڳو اٿو. هي نوٽ ٿا هلن. هي پئسا آيا اٿن نه. اڇا. ها. او هي ٻلو ٻلو ڇا جو آيو آ؟ هي خبر 7000 جو ٻلو اٿئي. 7000 رپيا مون ڏي اچي آ. هڪڙو منٽ چيڪ ڪيانس. 12000 ٿيا اٿو. 12000؟ ها ويٺي ويٺي. ها ويٺي ويٺي. اري يار تون ته وڏي ڪم جو ماڻهو آ ڀلي ڪم سان لڳو پيو آ يار ڪر اهو بس. هروڀرو بيستو پيو ڪري نه مون کي. هاڻي هنن کي ڇا چوان مان گفٽ ڏيو. ڊبل ٽيپ ڪيو ڊبل ٽيپ ڪيو لائيو شيئر ڪيو وارو ڪيو سپورٽ ڪيو. اڇا اڇا ڊبل ٽيپ ڪيو ڊبل ٽيپ ڪيو لائيو شيئر ڪيو ڊبل ٽيپ ڪيو ڊبل ٽيپ ڪيو آ آ گل هڻو گل گل آ شينهن شينهن هڻ شينهن آ ها ها ٻلو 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 واه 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 ڊبل ٽيپ ڪيو ڊبل ٽيپ ڪيو ڊبل ٽيپ ڊبل ٽيپ. سڄو پاڙو خراب ڪري ڇڏيندس رڳو پاڙي ۾ اهو ئي آواز ايندو ڊبل ٽيپ ڪيو شينهن هڻو مڇي هڻو آهستي آهستي امان کي به لايانس الله خير.